تعيني هابلي أمي خاتكم إحنا رخاتكم أملا خرنعة عالم لتجنيو تختاتلت مشارع ميديا ياو خزلله أفتي وانا نايك وشاشة مشيق جزءات غرف دخانة أما أخل حمرت كتما ما تعود جني تدعوي جرب تجني النخ إذا جرب زي لا حازوك وشاشة لا حازو غرفت لا حازو غرفي جيلي حاجة مولو تم بخلو نايز كتما زي أبزيد فسس ترلهم مرهم زي بنتو زي نايمن نهاريانا مسكالنيا مغاني بنتو اب اغري نغاديوچ قطر خلتنا شوت هوتيل لغناي بنتو مالتي كل قشاشا زي ناي كتما مولو قشاشا مولو تا كتما ماخل ماخل سلالي سنطق كابጫፍ ባቡርጫፍ አዲስ ዓለም ጀምሩ እስካል ላዕሊ ላብ ሞረር ከባቢ ጎሎ ልጽጋ አውይ ገረብ እዚ ገረብ ዚ መንግስቱን ትኩረት አይገወሩልይ ቶም አፍት ክልተ ጎድን ገረብ ድንው ነበርቱን ትኩረት አይገወሩልይ ካብ ዓመት ላብ ዓመት ግዛአቱ ላስፈሐት ጎርፊ ካብ ዓመት ላብ ዓመት ናይዝ ከተማዚ ሃፍት ላወሰደል ግነይ ዋና ልባሃል ሓደጋ ናይ ከተማ ማጨው እዚ ገረብ ዚ ሰፍሕ ቦታ ይሕዝኑ ሰፍሕ ናይ ገርፈጥ ደኒ ማለት ይካል ናይ ገርፈጥ ናይ ቆሻሻ ናይ ጋርበት ደኒ ኣብዚ ኮይና خيلنا يرن هنا ጨናክ ጾወይኩም አይخلي ህፃውን ተቆልዑ ዘ ሓደ ነገር ለአረው ይውዕሉ ልሽየጥ ለልወጥ ምናምን ማለት ስለዚ ኣብዚ ነልዕሎ ለሐሰብና ኣብዚ ገረብዚ ታይሉ መንግስቲ ቤት ምክር ከተማ ማጨው ታይሉ ማዛገጃ ቤት ታይሉ ታይ ስራሕሎ ታይ በጣዕማ ጸገምቲ ኾነታ ታይም ገጥሞ ሞዝ ገረብ ዝልብል ናጫውቶ ኩሜና ምስ ሓንቲ ምሳሌ ተሐዝና ማለት እዩ ዞሮ ግን ካብ ሸዊት ሆቴል በታሕቲ ዝዩ ካብ ሸዊት ሆቴል ብላዕል እንደገና ብዙሕ ነገር ስለንሆን ናሪኦ ኩሜና ማለት እዩ ያው ኩራት ተኸታተልትና እዚ ገረብዚ ሓደ ሆቴል አዝዋንት ገረብ ሓደ ቦታታት ኣብቲ ዝዋንት ገረብ عبيتي ناي لمعت صراحة تدسرحون هويهم لعلز بينتوز كنا رأيكات خمينا بتحت لك اللي خليو زرو أبزد تجمرانو إيش تجمرات نارئكم من عدلنا زونو زين خلت تريون بزي وجن لحدا حونا بزي وجن لخلتوا الخون حواتنا نناي وعلم بوتا أمل مع الخدوة جمرات إنه تايت أطوابلو تاي خونتها تقطعمهم ليفل مسوعلاتهم وقع نقبرينا زرو جن أبزد تجمران هوا جماروتات جن أبز جربزي دارجنا مجمرة جزئين ويلا لصبقاتين لبهلا سرحتين مالتيو كاب تحتي ده أبا جابر بيت كريستيان سكاولي بس إحدنه خونتات هنا رأيكم هنا خونك عري أبز جربزي بيت مخر كتما ماچو تاي وسنو أبز جربزي بيت مازجاجا تاي مسانتاتو تاي مسرحتو تاي نيو عنقفاتات يكونوا صقاتات ابز غربز كسرحوا حسو تايوم ليفليو هم ماشارادا ميديا لنهنا حساب از غربزي حزود انه بوتا بتعم سفحيو بزح حزبي كم حاضر يخيليو بتعم بزحات مسرته لمعات ابز كسرحوا يخولو يوم سلاز غربزس وي بسواننت وين እንደገና በخالኦት መልምዕት አካላት ክድፈር ለይግበር ለምንታዩ ልብል መልዕ ለሐሳቢና حزنا نخلنا ابዛክ ታሕትና ንሽተ ቢንቶ ዳርጋ ፈሪሳያ ዋና ማዕቆዊት መፈገሚት ቆሻሻያ ትሕቱ ነው ጫካ አውሽጡ ነው ገርፈት አውሽጡ ነው ሓንሸኻ አውሽጡ ነው ማዕተጉድ እንግሮኩም አይንخلي
ማእኸል ሕምብርትት ከተማ ይግን ስለዚ ታይ ኮይኑ ዝገረብዚ ውሳነታት ናይ ዝገረብዝና ናይ ዚ ቦታዚ ውሳነታት ተግባራዊ ለይኾኑሉ ምኽንያት ታዩ ብስሩ ድተነባር ሕብረተሰብካ ታይ ዕንቅፋታት ነው ልብል ምስል ምልኸቶም አካላቲ ምስነባር ከተማይ ምዝብ ዝከባቢ ገረብ ዝድነው ሰባቲ ሐሳባት ከነካፍለኩም ኢና ከተከታተልና بخبر نعد ما جو عندك ما يكون